پاڻي جو چپ ئي ڪونهي. کلون باقي ته ڇا جي لاء ڪراچي حيدرآباد ۾ ٻهراڙي جو ماڻهو اهو ته چئي ها سائين پاڻي جو چپ ئي ڪونهي. کلون باقي ڇا جي لاء؟ کلن جو ڪانسيپٽ ته پاڻي جو آهي. سڄو وسايو. سائين هيپي برٿ ڊي. اهڙا ماڻهو ڄمن جيڪي ڌرتي جي انهن جي مالڪي ڪن انهن جي.